14 آگسٽ جشن آزادي جي ڏهاڙي کي وڏي جوش ۽ جذبي سان ملهائڻ جي حوالي سان چيئرمين ضلع ڪائونسل مٽياري جي آفيس ۾ هڪ اهم گڏجاڻي زير صدارت چيئرمين ضلع ڪائونسل مٽياري مخدوم احمد زمان منعقد ڪئي جنهن ۾ وائيس چيئرمين سيد علي مرتضيٰ شاهه، سيد ممتاز شاهه، رئيس نول خان نظاماڻي، بابو عبدالرزاق، همو پوٽرو سليم سنڌي ۽ ضلع ڪائونسل جي ميمبرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. صوبائي وزير روينيو مخدوم محبوب الزمان جي مئنيجر مير مسرت جعفري به خصوصي طور شرڪت ڪئي. ان موقعي تي ضلع چيئرمين مٽياري مخدوم احمد الزمان چيو ته پوري پاڪستان ۾ 14 آگسٽ جو ڏهاڙو هر محب الوطن وڏي جوش ۽ جذبي سان ملهائيندو آهي. مٽياري ضلعي ڪائونسل جي آفيس ۾ 14 آگسٽ صبح پهرين قومي پرچم سر بلند ڪيو ويندو. هر يونين ڪائونسل جي اسڪولن ۽ آفيسن تقريبون ڪوٺايون وينديون ۽ ضلع ڪائونسل طرفان مٺايون پڻ تقسيم ڪيون وينديون. هر خبر بروقت خبر ڏسندا رهو نيوز لائين ون.